او ابو حفصه عمر كره خطاب عدوي قرشي نسبه يهيت پیغمبری علیه الصلاة والسلام کعبه کره لویدا مروفه که ملهم و خدا نهزرو بیرو بوچون بو 6 سال پشتی هنرنا پیغمبری علیه الصلاة والسلام بسرمانت بیتن خود تعالی بو اسلامتی عزیز کر و دعای پیغمبری قبیل کر عبدالله کره مسعود بشن والله ام بردامت عزیز بوین پشتی امام عمر بسرمان بوی همیشه رادیال پیغمبر خدا علیه الصلاة والسلام یه پشکدار بوی 10 سال خلیفه بسرمان ابو خود تعالی گلی باجر سر دست وی فتح کرن و وکر نوا اول كسب لقب امير المؤمنين ورقرتي اول كسب تاريخ هجري داناي اول كسب بيت المال بو بسرمانه داناي اول كسب دواوين وسجل داناي باش نجد محراب پیغمبر دا عليه الصلاه والسلام تيتا شهيد كرن باشترين صحابيه بشتي ابو بكر بي خلاف او فاروق ياخذ تعالى حقي ونحقي بيجي جدا كري پیغمبر عليه الصلاه والسلام قلت اي كره خطابي از بو كما نفسه مدسي دانينا شيطان ريكه بجيتته الا دريك خو جهور تنجبرته يا عمر الفاروق سلاما يا عمر الفاروق.